کیوں نہیں وکیا؟ فرمایا، بازار مندا رہ ڳیا ہے۔ آکھݨ لڳا، بیٹا، تیں انہاں دی تعریف کائنا کیتی ہوسی۔ ساݙی بازار دے لوگ اندھے لوگ ہن، تعریف کرو، ناقص چیز ہووے تاں خرید کر گھندن، اچھی توں اچھی چیز ہووے خرید نہیں کریندے۔ فرمایا، چاچا، اے بت تعریف دے قابل ہووے نہ تعریف کراں ہا، گندیاں نالیاں دے اندر گھلیندا رہ ڳیا، ٹھنڈے پاݨی دے اندر پیندا رہ ڳیا، نہیں بچا سڳیا اپݨے آپ کوں، کیویں تعریف کراں ہا؟ فرمایا، اچھا، اے تعریف دے قابل کائنی، ول اے ݙسا، تیݙا معبود جیڑھا سچا ہے، تیݙا رب سچا ہے، اگر اے ہوندی گواہی ݙے ݙیون، ول میں تیݙا کلمہ پڑھ گھنساں۔ حضرت ابراہیم علیہ السلام فرمایا، چاچا آزر، اے تاں ٻول پوسن، پر پتہ نہیں تیݙے نصیب دے اندر کلمہ ہے یا کوئی نہ۔ حضرت ابراہیم علیہ السلام دعا منگی، مالک کائنات کرم نوازی فرما، انہاں پتھراں کوں ٻولݨ دی توفیق عطا فرما۔ ابراہیم نبی دی دعا مکمل ہوئی ہے، بس اݙوں دعا ختم ہوئی ہے، اݙوں پتھر ٻول پئے، لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ۔ اے توجہ ذرا آکھو، سبحان اللہ، محبت نال۔ یعنی اللہ دا پیغمبر ݙیکھو کیسی تبلیغ ودا کریندا ہے اور کیسا لوگاں کوں سمجھایا۔ ول جواب دے اندر آزر کیا آکھدا ہے؟ آکھݨ لڳا، معاذ اللہ، توں تاں بڑا جادوگر ہیں، پتھراں کوں ٻلوا گھندا ہیں۔ فرمایا، چاچا آزر، میں جادوگر نہیں، میں تاں اللہ دا نبی ہاں۔ اللہ دے نبی پتھراں کوں وی ٻلوا سڳدن، درختاں کوں اپݨی بارگاہ دے اندر جھکا سڳدن۔ فرمایا، مدینے دے تاجدار حبیب یمنی کوں کلمہ پڑھاوݨ دی خاطر فرمایا، او لتھس چندر کوں وی، فرمایا، چندر کوں وی ݙو ٹکڑے فرما سڳدن۔ علی دی نماز واسطے فرمایا، جیڑھا سورج کوں وی واپس ولا سڳدن۔ فرمایا، انبیاء دا مقام ہے، چاہن تاں فرمایا، پتھر کیا درختاں کوں وی اپݨی بارگاہ دے اندر جھکا سڳدن۔ ہݨ بہت توجہ طلب جملے نا۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، حدیث پاک انشاءاللہ تو بعد۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، عمر 4 سال دی ہے، 5 سال دی ہے۔ آپ دے والد ماجد ابو قحافہ گھن آئن بت خانے دے اندر۔ آکھݨ لڳے، بیٹا، اے بلند و بالا اپݨے خدا ہن، انہاں کنوں بارش طلب کرݨی ہے، روٹی طلب کرݨی ہے۔ آپ نے فرمایا، بابا جان، اگر واقعی کجھ کر سڳدن تاں آپاں ہݨے طلب کر گھننے ہیں۔ حضرت سیدنا ابوبکر صدیق، کتنی عمر ہے؟ 4-5 سال دی عمر ہے۔ فرمایا، اگر واقعی تساں سچے ہیوے، کجھ کر سڳدے ہو، تاں میں وقت بکھا، میکوں روٹی کھواؤ۔ بتاں نہیں ٻولے، جواب نہیں ݙتا۔ فرمایا، میں وقت ننگا ہاں، میکوں لباس دی ضرورت ہے، لباس ݙیو۔ لباس نہیں ݙتا، جواب نہیں ملیا۔ فرمایا، میں وقت پیاسا، میکوں پاݨی پلاؤ، جواب نہیں ملیا۔ چوتھی مرتبہ فرمایا، اچھا، میں پتھر چیندا پیاں، تہاکوں مرے نہ، اگر خدا ہیوے تاں اپݨے آپ کوں بچاؤ۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، آپ نے پتھر چاتا اور ماریا، سارے توں وݙا جیڑھا جھوٹا خدا ہئی، بت ہا، اوکوں ماریا، چویا، زمین دے اتے آ پیا۔ آپ دے والد ماجد ابو قحافہ نے چاٹ ماری، آکھݨ لڳا، بیٹا، تیں اپݨے خداواں دی توہین کر ݙتی ہے۔ آپ بھڄدے اپݨی اماں دی جھولی دے اندر آئن۔ فرمایا، بابا نے چاٹ مار ݙتی ہے۔ حضرت صدیق اکبر دے والد ماجد وی آ ڳئن، ابو قحافہ، ݙیکھ اپݨے بیٹے دا حال، اڄ اپݨے خداواں دی توہین کر ݙتی سی، پتھر ماریا سی، اپݨا فلانا خدا جیڑھا جھوٹا ہئی، سب توں وݙا خدا ہئی، زمین دے اتے آ پیا۔ کیسے جھوٹے خدا ہن جیڑھے پتھر دی تاب نہ لا سڳدے۔ اور پتھر کتنا وݙا ہوسی، سیدنا صدیق اکبر نے کتنی وݙی پتھر چاتا ہوسی، چھوٹا جیہا کنکر چا کے ماریا ہے تاں پتھر چویا ہے، بت چویا ہے، زمین دے اتے آ پیا۔ یعنی پتہ چل ڳیا سچے لوگاں دی تاب نہیں لا سڳدے جھوٹے۔ سیدنا صدیق اکبر دی والدہ ماجدہ کوں فرمایا، ݙیکھ اپݨے بیٹے دا حال، اپݨے خداوند دی توہین کر ݙتی ہے۔ جݙاں اے ڳل کیتی، آپ نے فرمایا، ابو قحافہ توں خاموش رہ ونڄ، تیکوں معلوم نہیں۔ جݙاں اے بچہ پیدا تھیا ہئی، غیب کنوں آواز آئی ہئی، اللہ دی بندی، اے بچہ عتیق ہے، ایندا ناں آسماناں دے اتے صدیق ہے، محمد مصطفیٰ ایندا صاحب تے رفیق ہے۔ جیندا رفیق نبیاں دا سردار ہووے، او بتاں دی پوجا نہیں کریندا، او رب دی عبادت کریندا رہ ویندا ہے۔ ہݨ توجہ طلب جملے، جݙاں سیدنا صدیق اکبر نے کلمہ پڑھ گھدا، جوان ہوئے، سرکار دی غلامی دے اندر آئے۔ اوں وقت مصطفیٰ دی بارگاہ دے اندر سیدنا صدیق اکبر نے عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتا، یا رسول اللہ، میں تاں 4 سال دی عمر دے اندر وی بتاں کوں سجدہ کائنا کیتا ہئی، بلکہ انہاں دی توہین کر کے آیا ہاں۔ فرمایا، صدیق اکبر کوں ایندی صداقت دی دلیل۔ عرض کیتے، یا رسول اللہ، عمر 4 سال ہئی، کٹھے بابا ہئی، ٻیا کوئی کائنا ہئی، بے نیاز۔ فرمایا، جبرائیل، ونڄ میݙے محبوب نے صدیق اکبر کنوں دلیل منگی ہے۔ فرمایا، اڄ دنیا دے اتے کوئی دلیل ݙیوݨ والا نہیں، تاں میں آسماناں دے رب گواہی پیا ݙینا جو کجھ صدیق اکبر آکھیا ہے، حق آکھیا ہے تے سچ آکھیا ہے۔ ہے مالک ملک صداقت دا، ایہو پہلا یار صدیق۔ عمر عدل دا پیکر ہے، جے ݙیکھیں نیڑے تھی کے۔ عثمان حیا دا منبع ہے، کیتی سرور خود تصدیق۔ حیدر پیر ہے سنیاں دا، کیتی ڳالھ شیرازی ٹھیک ہے۔ ہݨ توجہ طلب جملے، میں آخر دے اندر حاجی صاحب آکھے کربلا دا ہک شعر پڑھ ݙیو۔ یارو، کربلا دی سرزمین دے اتے امام عالی مقام نے کیسی قربانی ݙتی ہے۔ جتھاں 22,000 یزیدی سامݨے ہن، تلواراں چمکدیاں پیاں ہن، تیراں دی بارش ہئی، نیزیاں دیاں انیاں سدھیاں ہن۔ امام عالی مقام فرمایا، یزیدیو، میں نبی دا نواسہ ہاں، میں عظمت اسلام دی خاطر آیا، نانے دے دین دی خاطر آیا۔ فرمایا، لوگو، ہݨ فرمایا، ویلا ہی وے جیڑھا قدماں دے اندر آ ڳیا، خطاواں معاف ہو ویسن۔ او آکھݨ لڳے، یزید دی بیعت قبول کر گھنو، تاج و تخت مل ویسی۔ امام عالی مقام فرمایا، میں تاں جنت دے جواناں دا سردار ہاں، میکوں دنیا دے تخت دی کیا ضرورت ہے؟ جیکوں تخت یزید تے تک نی پئی، او پیر حسین نواب اے، جئیں 121 تیرے دا ݙتا صبر دے نال جواب اے، جئیں اپݨے چھی ماہ ٻچڑے دے لایا لہو دے نال خضاب اے۔ ایندے ذکر اچ ظفر جے ہنج نکلے، تاں کئی سو نفل ثواب اے۔ حق آکھ کے سید کربل وچ آ باطل کوں ناکام کیتے، کائنات دے صابر من ڳئے ہن، ایں صبر دے چرچے عام کیتے۔ مقتل دے وچ تیغ دی دھار تلے، خالق دے نال کلام کیتے۔ جݙاں عامر شام روانہ تھئے، ہکو سانگ دے عشق سلام کیتے۔ اللہ رب العزت حاضری قبول فرماوے۔ قبلہ پیر سئیں تشریف فرما ہن، ذوق نال محبت نال نعرہ مارو تے آپ دا خطاب شروع ہووے۔ نعرہ تکبیر۔